محمد رسول الله. هڪڙو بزرگ هيو، پوء جنگل ۾ رهندو هو. ڳوٺ جي وڏيري کي رحم آيو، انهي وٽ آيو، چيائين ته جنگل ۾ ويٺو آهيان، شهر ۾ اچ ڳوٺ ۾، توکي مسجد به ٺهرائي ڏيان، مدرسو به ٺهرائي ڏيان، خانقاه به ٺهرائي ڏيندوسين، گهر به ڏيندوسين، پگهار به ڏيندوسين، سال جو ان به ڏيندوسين. ته انهي بزرگ فرمايو، منهنجا رئيس، جيڪڏهن مان اتي شهر ۾ اچان ۽ اتي مون کان ڪا غلطي ٿي وڃي، تنهنجي ٻانهي يا نوڪرياڻي مون ڏي ماني کڻي اچي، مان ان ڏي غلط نگاهه سان نهاريان ته ڪڍندي ته ڪونه؟ تنهنجي ٻانهي سان ڪا کشٽ ڪيان، برداشت ڪندين؟ ته وڏيري جا تارا ڳاڙها ٿي ويا، اڙي تون بزرگ آن، تون هتي جهنگل ۾ ڀلو آن.